आपको सलामत रखे। ये कारी सईदुल इस्लाम साहब है बांग्लादेश से। ستجدني إن شاء الله من الصابرين. سبحان الله. فلما أسلما وتله للجبين. سبحان الله. क्या सुरूर इनकी आवाज में है, माशाअल्लाह. فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم. سبحان الله. وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. سبحان الله. وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. سبحان الله. الله أكبر. ما شاء الله. إن هذا لهو البلاء المبين. سبحان الله. وفديناه بذبح عظيم. سبحان الله. إن هذا لهو البلاء المبين. وفديناه بذبح عظيم. سبحان الله. ما شاء الله. إن هذا